بیا نوکیں راہے شوہاز کنیں۔ 11می بہر۔ نبشتہ کار مریم سلیمان، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ انچو کہ ما ہمے ماڑی ءِ تہا پترتیں، گوشئے آ زندان ءَ چہ ہما وہد ءِ بندیانی پریات ءُ چیہال مئے گوشاں کپان بیتنت۔ دیوالانی سرا نبشتگیں بندیانی گپ گوشئے مئے ذہن ءِ سرا مزنیں اثرے دور دئیگا اتنت۔ منی زند ءِ تہا اے اولی رند ات کہ من بندیانی زند ءِ باروا جیڑت ءُ وتا جست کت کہ بنی آدم چہ پیما اینچو وہد ءُ سال یک زندانے ءِ تہا گوازینت کنت؟ اگاں کسے چشیں کارے کنت، گڑا ہئو، بلے اگاں کسے بے گناہ ءُ بے میار ءَ اے پیمیں جاہے ءَ بند کنگ بیت، گڑا آئی ءِ سرا چے گوزیت؟ پرچا کہ اے دنیا اینچو بے رحم انگت نہ انت کہ ہر کس ءَ انساپ برسیت، بلکیں چش ہم بیتگ کہ کسے بے گناہ ءُ میار ءَ اے زندان ءَ بند کنگ بیتگ۔ کئے زانت؟ چہ اے زندان ءِ ماڑی ءَ درآہگ ءَ گوں تیاب ءِ گورمانی ہما دومی نیمگ ءَ سین فرانسسکو شہر ءُ آئی ءِ برز بالادیں ماڑی چو کسانکیں لیبوکیں شہرے ءِ پیما گندگ آیگ ءَ اتنت، بلے براہداری ءَ وتی مٹ وت اتنت۔ دومی روچ ءَ ما دراہ پدا سرگپتیں آ شہر ءِ دگہ جاہانی گندگ ءَ ءُ مئے دیم ءِ منزل کجام جاہ ات، اے بابت ءَ وہدے کہ من کیری جست کت، گڑا من ءَ گوشتی کہ چین۔ من اے گپ ءَ مسکرا زرت کہ چین ءَ چہ پیما ما سر بیت کنیں، بلے من رد ءُ کیری راست ات۔ سین فرانسسکو شہر ءِ تہا ہما جاہ کہ ما ہمے سہب ءَ شتیں، داں منا باور نہ بیت کہ ما انگت امریکہ ءِ تہا آں، بلکیں انچو سما کپگ ءَ ات کہ ما راستی ءَ چین ءِ میتگ ءُ بازاراں تر ءُ تاب کنگ ءَ آں۔ ہر یک جاہے ءَ چینی زبان نبشتہ ات، ہمک ماڑی چین ءِ ازم ءِ دروشم ءَ دیگ ءَ ات، ہمک دگ ءُ دمک ءَ چین ءِ مردم نشتگ ءُ روگ ءُ آیگ ءَ اتنت۔ ایشی ءَ چہ ابید چینیانی مندر ءُ ہما سہریں ءُ گولیں کندیل ءِ پیمیں روژنائیں چراگ کہ چینی دودمان ءِ تہا مزنیں بستارے دارنت، آ درست اے جاہ ءَ مئے چمانی دیما اتنت۔ یک ساہتے ہم ما نہ مارت کہ آ امریکی شہر ءِ یک میتگے ات، بلکیں ہمے یک کلاکے کہ ما ہمے جاہ ءَ گوازینتگ ات، ما ہمے مارت کہ من ءُ منی ہمراہ دراہیں نودربر چین ءَ ترگ ءَ ایں۔ انچو کہ مئے ہمراہ یک نودربرے میان ءَ کہ چینی ات، پہ آئی ءَ اے جاہ آئی ءِ ڈیھ ءِ یات ءُ ترانگے ات۔ ہمے درگانی سرا روان من اود ءِ مردم ءُ چینی دودمان ءَ سرپد بیگ ءِ جہد ءَ کنان کیری ءَ را گوشت، تو سہبی راست گوشت، ما راستی ءَ چین ءَ اتکگیں، بلے اے چون؟ زاناں امریکہ ءَ ہر یک راجے کہ آباد انت، آہانی وتی انچیں میتگ است انت؟ چو من زانت نہ کناں، بلے ہئو، بازیں مزنیں راج انچو کہ انڈین، جاپانی ءُ ایدگہ، اشانی امریکہ ءِ مزنیں شہرانی تہا انچیں کمیونٹی است ءُ بیت کنت دگہ راج ہم است، پرچا کہ امریکہ یک راجے ءِ ڈیھ نہ انت، بلکیں بازیں راجانی ڈیھ انت۔ ادا شما ہر یک راجے گندے۔ بلے اے میتگ چو مزن گندگ ءَ کیت، بچار کدے ما اے دگانی سرا روگ ءَ ایں، بلے اے میتگ ہلاس بیگ ءِ نام ءَ زانگ ءَ نہ۔ زانے، اے جاہ بزاں چائنا ٹاؤن براعظم ایشیا ءَ ڈن چین ءِ مردمانی مستریں آبادی ءِ بنجاہ انت۔ گڑا اے جاہ بلکیں کرنیگینے کہ انچو مزنیں آبادی داریت۔ نا، انچو ہم کوہنیں جاہے نہ انت۔ 970 ءِ دورئیگ ءَ، بلے بلکیں ادا آبادیں بازیں چینی پیسرا چہ امریکہ ءَ آباد بیتگ، بلے اے ہما سال ات کہ دراہ اے جاہ ءَ یک مشتی ءَ آباد بیتنت ءُ در ملک ءَ ہم وتا یک جاہ اش کت، پرچا کہ راجے ءِ پجار ءُ آئی ءِ بستار ہما وہد ءَ زانگ بیت، وہدے کہ آ مزنیں کچے ءَ یک جاہ بیت۔ مرچی نہ تہنا آ امریکی شہری انت، بلکیں آہاں وتی زبان، دودمان ہم پہ جوانی پاریزتگ انت ءُ مرچی آہانی ہمے کسانکیں چین ءِ چارگ ءَ سرجمیں دنیا ءِ مردم کاینت۔ ہمے میتگ ءِ کمے دیما مئے پلیسمنٹ تنظیم ءِ کارگس ات۔ آ کارگس یک مزن ءُ برزیں ماڑی ءِ 12می طبقہ ات۔ انچو کہ ما ہمے جاہ ءِ نزیک ءَ اتیں، گڑا کیری ءُ لیزا ءَ مارا ایوسا ءِ کارگس ءَ ہم برت، دانکہ ما اودا کار کنوکیں مردماں بزانیں ءُ اے ہم بزانیں کہ اے گل چہ پیما کار کنت۔ آ مردم کئے انت کہ آ امریکہ ءِ تہا درملکی نودربرانی آسراتی ءُ وانگ ءِ ذمہ وار انت۔ اودا سر بیگ ءَ گوں انچو سما بیت کہ زاناں اودا کس نیست، چاریں نیمگ ءَ ہاموشی ات۔ بلے انگت من مردمانی روگ و آہگ ءَ گندان کت۔ پدا ہم ہر یکے وتی کارا دزگٹ ات و مارا ہم ہمے گوشگ بیت کہ بے ترک و توار چہ ہر یکے کارگسے ءِ دیما بگوزیں۔ گڈسرا یک مزنیں ہالے ءِ تہا مارا برگ بیت و اودا ایوسا ءِ کارمستراں گوں ما گند و نند کت۔ آ دراہانی نام باریں چو منی ذہن ءَ چہ در اتکگاں، بلے یکے منا انگت ءَ یات انت، ایملی ات آئی ءِ نام۔ آ برز بالادے و بارگیں کارمستر ءَ گوں دراہیں نودربراں وشیں وڑا گپ و تران کت و آئی ءِ پنت ہمیش ات۔ شما ادا ہما مقصد ءَ سر بیتگ ئے، ہما مقصد ءِ تہا وتا سوبمند بکن ات، پرچا کہ اے وہد، عمر و موہ پدا بلکیں کدی واتر نہ بنت۔ کئے زانت کہ باندا روچ شما چہ پیم جوڑ بئیت، بلے ہرچی جوڑ بئیت، اے سال گوں مزنیں پنتاں مدام چو آدینک ءِ پیما شمئے دیما بیت۔ نی شمئے دست انت کہ شما اے سال ءَ جوڑ کن ات یا پروش ات، make it or break it۔ راست گوش آئی ءَ۔ اے سال چو آدینکے۔ وہدے کہ گوستگیں روچانی یاتاں کپئے، گوشئے وتی کتگیں کاراں، وتی سرا گوستگیں چیزاں چو پنت و درانی پیما پہ زندمان ءَ گندئے۔ آ روچ ءِ سپر انگت برجاہ ات۔ دیمترا انچیں جاہے ءَ سر بیتیں کہ گوشئے ہر نیمگا مردمانی مچی ات۔ مہلوک و کیبل کارانی روگ و آہگ برجاہ ات۔ چو کہ سین فرانسسکو یک تیابدپی شہرے ات، ہمے ہاترا اودئے نامدارتریں جاہ اودئے میدانی میتگ و بازارے ات کہ چہ فشرمین وارپ ءِ نام ءَ زانگ بیتگ ات۔ منی ہیالا بریک ہلاس انت۔ مرچیگیں واستا ہمیش، دیما دگہ روچے۔ انچو کہ آئی ءَ وتی قلم چہ رودپتر ءَ چست کت، آ سارتیں گوات و موسم ءِ ترندی ءَ مارگ ءَ لگت۔ آئی ءِ دست گوشئے چہ سارتی ءَ واب ترتگ اتنت و لنٹ نیل ترتگ اتنت۔ آئی ءَ کمے ہمت کت و ہر دوئیں وتی رودپتر و قلم بستہ ءِ تہا مان کنان ءَ پاد اتک، بستہ ئی بڈا کت و وانگجاہ ءِ ماڑی ءِ تہا پترت۔ بازیں روچاں رند روچ ءِ برانز آہانی چل ءِ شیشگی دریگ ءَ چہ چل ءِ تہا آہگ ءَ اتنت۔ درستاں گیش آئی ءَ ودار ات آ برانز و آہانی رژن ءِ چارگ ءِ، پرچا کہ چہ بازیں روچاں آ چہ سارتی و موسم ءِ ساچانی ءَ دم برتگ ات۔ سے شنبہ ءِ سہب ات و وانگجاہ ءَ زمستان ءِ مہتل ءِ اولی روچ۔ سہب ءِ ناری ءِ گرادگ ءَ منال و ایوری وتی مہمانداریں مات و پت ءِ ہمراہ آہانی کمک ءَ کنگ ءَ اتنت۔ بس نی لہتے روچ و پدا مئے سارا چہ نائیجیریا ءَ کئیت۔ انچو کہ مہمانداریں پت ءَ اے گپ گوشت، گوشئے آئی ءِ لوگ بانک ءِ دیم ءِ سرا یک جتائیں وشی یے تالان بیت۔ آئی ءَ مارت مات اگاں انگریزی بیت یا بلوچی، آئی ءِ مارشت و جوزگ الما یک وڑا بنت۔ کرسمس وش انت وتیگانی ہمراہی ءَ۔ دریگتیں سارا ءِ ہمراہی ءَ مئے سہیں بچک نشار و نماسگ ہم بیاتکیناں۔ گڑا مئے چم سارت و دل آسیدگ بیتگ اتنت۔ مہمانداریں مات ءِ سر جہل ات و دوئیں دستاں گوں چل ءِ ٹیول ءَ داران آئی ءَ اے گپ گوشت انت۔ کیتی، تو پرچا دل رنج ئے؟ اگاں تئی سرجمیں کہول ادا نہ ایت، بلے امبر ءَ ہدا ءَ مارا دگہ دو جنکیں چک داتگ و پدا انچو کہ سارا کیت، ما دراہ رہیں تئی مات ءِ شہر پورٹ لینڈ ءَ و پدا لہتے روچ منی مات ءِ لوگ ءَ والا والا واشنگٹن ءَ گوازینیں۔ مہمانداریں پت ہبر ءَ ات کہ اناگت ءَ فون ءِ توار ات۔ مہمانداریں مات ءَ فون چست کت۔ ہلو، او شریں۔ یک ساہتے بدائیت، من انی تواری کناں۔ مہمانداریں مات فون ءَ گپ کنان آئی ءِ نیمگ ءَ اشارہ کت و گوں کسانیں توارے ءَ گوشتی، منی ہیالاں اے یوسا ءِ کاگس ءَ چہ پہ تو فون اتکگ۔ پہ من؟ آئی ءَ جست کت۔ آؤ بزیر، بچار چی گوشنت۔ آئی ءَ کمے دیر گپ جت و پدا فون ءِ بند بئیگ ءَ گوں آ چہ گل ءَ بال ات۔ چے گپے؟ مہمانداریں مات ءَ گوں ابکہیں توار ءَ جست کت۔ شمارا یات بیت کہ گوستگیں ماہ ءَ مئے دود و ربیدگی انٹرنیشنل ویک آف ایجوکیشن ءِ مقابلہ بیتگ ات و ما بازیں جاہاں پریزنٹیشن داتگ ات۔ او گڑا آئی ءَ درائینت۔ گڑا ایوسا ءَ اے سال ءَ ہمینچو کہ ڈنی ملکی نودربر است انت، و ہمینچو کہ آہاں بہر زرتگ، آ درستانی تہا سے کٹوک نامینگ بیتگ و آئی تہا منی پریزنٹیشن ہوار انت۔ مہمانداریں پت ءَ آئی ءِ گپاناں دیما بران ءَ گوشت، تو زانئے، بلکیں مرچی پہ ترا اے یک مزنیں گپے، بلے انچو کہ وہد گوزان بیت، اے سوبمندی ءِ ارزشت کم بیان بیت، پرچا کہ تئی زند ءِ تہا الم ءَ ایشی ءَ مستریں چیز کئیت۔ بلے یک چیزے کہ کدی ہلاس نہ بیت و تو کدی بے ہیال نہ کن ئے، ہمک سوبمندی یا بے سوبی ءِ داتگیں ہمت کہ پدا انگت مستریں چیلنج زیرگ ءَ پرماینت۔ بچار، زند است، بنی آدم دیما جنزان انت و ہر یک سوبمندی یے آئی ءِ گاماں ترند و گیش کنان کنت و آئی ءَ کدی یکیں جاہ ءَ اوشتگ ءَ نیلیت۔ انسان ءَ مدام زند ءِ کسان و مزنیں چیلنجانی مقابلہ کنگی انت۔ گام سست بنت، بلے بلے بنت، وہد گران بیت، بلے بیت، مردم مہ اوشتیت، پرچا کہ وہد پہ کسے ءَ مہتل نہ بیت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔